أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا وحبيبنا محمد صلى الله عليه وسلم. أخيار تقيمها هي غاية له ملك استود الديود أكدوتان وحان لله هاي أبين وعانا وبلاكسن. الحمد لله رب العالمين إلهي بمهد مصوناتي عاو وحن ربي وأن ربي عاو إنان هل كان أن أول جوابه هذا القرآن وأوصو قري ننك اللي إلهدو علي يرى علي وبقي سفيسبوك وكسو قري أيام وحن ربي إنان سيو جوابت استاهلوا. الحمد لله إلهي بام هاد اسكار دتكر إن لبرتو ووحد في عنه أنا جوهر الأوين على يروح أوي هاي تذكر وقت سقانا تذكره آد بإشي قانا وحنا وش هيك شعب الصوماليات إن دور جير أنا اللي كان قدي على يرى يو في النظر ولا وريجاي، لكن على يرى مؤجة إن دد يقان أو لوش يسكور قبة أو بربالت يسكور قبة أو ديجان كيس يسكور قبة إن أي جوجان الحمد لله رب العالمين إيه بعافاد نسي دلكنا كما قحين كما نتيجين وحان أها قف نقاذيكو أها دلك وحو البقو دلك كان لعي سقاشن يكودي إلا إيا هادة نسو جوغي ولي بقو عن كفاناي ولي بقنان أهي قوب جوغي أوك حقيقة قف كستنا يقالنا وحا وككو بيها ايو اسل كيس وحا وها وحا عالكا هاي قرار وصوغري علي يرى علي اولي هاي فرماجو مدحوين فرماجو هدي وحمر تغو وحا لعايا برنام بح لغو سوهر جيدو اصيغو اللو آني هاي دلكي كلعي قرقة عبد الرحمن عبد الشكور أسوأ الله عليها وحنا الله يرتع علي رو سفي عنا كوا قال لمد يا نور الله وحبك ما قشت وحنا كما تري كرتت وحنا كما قبا كرتت مر هوري انت عندك كبرى ايان دتك عليك كبرى وان ارشيغي وحا آلتها ايو حقر دامد هذا اي جاجوس نمضى اد نمض ينو لحتاق انتها الهي بام هاد اسكال وحا كو اغادي هو قانكي سرع اي نمض ينو مركان انو ساس ان لهاي هوغانكا نبض ينور كما إيسر أغين لكن ننكو كو إفتيمي توشك داري دفك كو تسي إنا لنداعاتك أهين نبض ينور أو آتايا عالوشد أشغيستي إيبسن دفك الأشغي هنا تهي أيا صوب بحدي مركي آن توشك كو داري adigoo iska jooga oo cid wax ku dirsata jirin oo aadan awood u lahayn xataa inaad laba xildhibaan ama hal xildhibaan aadan keeni karin ayaan iska kaa wadnay waxaan leh ninkan waa taageere iska dhaafa ninkan waa taageere iska dhaafa halkaas markay joogto oo aadan guriga odagay aadan ka dhex baxayn
ayaa waxaa dhacday in lagu magacaabay guddoomiye ku-xigeenkii gobolka Banaadir. Qof kastaahu asalkiisa waxa uu yahay ayuu noqdaa. Caliyow, waxaad ogsoon tahay markii lagu magacaabay guddoomiye ku-xigeenka gobolka Banaadir inaad timid xaafaddii Xamarbele aad ku nooleed. Anna aan deganahay saldhigga Warhigle iyo Xamarbele intay isu jiraan, Caliyow waa taqaan. Waxaad damac kaa galay, Caliyow, adoo xil laguu dhiibay ee ku magacaaban guddoomiye ku-xigeenka amniga ee gobolka Banaadir. Waxaa Caliyow damac kaa gala. Jid 40 ah oo waddo la maro 40 ah oo ku dhammaanaysa masaajidkii Hadful iyo hotelkii Hadful, gurigii adeerkay Allah u naxariistay xaaji Cumar Garay. Dhinacan bidixna waxaa ka saaran oo aad ogsoon tahay gurigii Cabdi Warsame Isaaq. Dhinacan kalena waxaa ka saaran bloggii koowaad ee Xamarbele. Jidkaas 40-ka ah ee masaajidka iyo hotelkii adeerkay Allah u naxariistay Cumar Garay ku go'a, oo 40-kaas ah oo waddo ah, Caliyow, shifa walaal shay waa ku fiicanahay, alxamdulillah baay aad u fiicanahay. Jidkaas 40-ka ah, Caliyow, ninkii damaca ka galay ee waddadaas rabay inuu goosto ee inuu dhista rabay 40-kaas mitir jidkaas ah oo balcis 40 ku yahay, ninkii damaca ka galay waqti ahayd. Habeenkii marka lagugu qabtay oo lagu yidhi mashaarkiigaas xitaa inaad wax ku dhacdid, oo berri la yidhaahdo nabad iyo nolol dhol boobtay oo dhacday sidii dam jadiid oo kale, miyaad rabtaa marka lagu yidhi waa ogeyd madaxtooyada habeenkii ooyintii iyo duufkii kaa dhacay, anaguna aan keenay markhaatida aan keenay video kaasoo duubnay adigoo taagan meeshii, adiga iyo gabadhii guddoomiyaha ururka guddoomiyaha degmada Warxigley ee labaduna aad ku heshiiseen iyadoo ay qaxootiga dhacdo, aduna aad jidkaas 40-ka iyadaba ka aqli dhaantaba iyadaba kaa ficneedo boosas 20 boosa ayaa ka soo baxaysay qaxootigii Siinay Degreed. Laakiin adigu waxaad damac ahu galay jid 40 mitira meelu ku dhammaado gurigii Xaaji Cumar Garay, jidka ku go'a dhinacaanla Cabdiwarsame Isaaq, wasiirkii isboortiga, gurigiisii intana bloggii Xamarbele uu ku yaallo waddadii u dhexaysa ninkii damac ka galay ee yidhi halkan dhisana halay cabdilo ee injineere keensaday iyo milishii bidi keensaday, horta adigu ahaa halkaasad waxaad ka gaartay adigoo 7 maalmood xafiiska jooga gobolka Banaadir inaad dhacdid dhul. Haddii aad dhul fiican la cirhid, Caliyow, waxbay ahaa laheede ninkii wadda jid la maro damac gala horta ahayd aqligaagu u tag iyo xisaabtan kaa dadnimo, horta waa intaas, Caliyow. Haddaad wax la cirhid wax fiican loo qaateen ahoo sida gabadha guddoomiyaha degmada Warxigle ahaydo qaxootigaas inay kiciso oo ugu yaraan 40 boos ama 20 boos ugu soo bixi lahayd, taasaaba ku dhaantay. Seerib xabsade ayaa ku dhaantay. Markaad adigu aad waddo tirijidkan goosaha oo ay waddo la mara tahay qaadi cudureed ay tahay oo aad halkaas aad guri kariso, inaa lillaahi wa inaa ilayhi raajicuun. Caliyow, waxaan ku leeyahay guriga Cabdiraxmaan Cabdishakuur wixii ka dhacay aadna waa ogsoon tahay, anna waa ogsoonahay. Waxaan kuu sheegaa guriga Cabdiraxmaan Cabdishakuur wixii ka dhacay in adeerka Saadiq Doon
حسن علي قافل إيو تيك توك أي أهايين كوا ويراري قرقا نكالي لهدو عبد الرحمن عبد الشكور قصد كي وجدد الله ويراري لأن واحد أهد وواحد أغني عدو سنتهي أو أهدتك برشد حمل كله إن لك عيو أو لغور كيرا دولد تاسن كوشيغا فرماجة لغو بلان بحا حمل مئي ماكريو تاسا لوهستا كوي فالك جيستي او قعان كو لغلياش اها او دفك ديلي ايا جوغا حمر او مرقاتير ادوغا اللينا او اد اكسون تاي وحان ربا شعب كنا اشرغو اي عاو كو اغادان ان العقل ياسيو دولده بالكست العقل كوصر لعبه او كوسيو ويلك اد قرابده تيهين ما هاد سلات العك كل صدره العك اللي يقول صدره يعني أي تهاي إن أتكو عايسي فهد ياسين هي فرماج وعن كل شيء عليه مركل يقول قاضي أنا أن هرتا دقاي أو لا وإن كان نفي عن مهل وريان كان وكر صوران الحمد لله رب العالمين وقالك سر أنا بدي أتوك وقاعدين يا وقت كاسو صارين أي رهدين علي علي يرى علي نجمد معها حل وقاعدو وليك تلا كاسو صار كل كاس مركي عاد جد كاس أفرت كم تر عاد كم ميسي عاد كوارتي عليو الدعوة دي قارتي محمد عبد الله فرماجو ذكرته كاسو صارين لوك السيناي كيال عليك ماذا حالة ذكريتها لك صاري إن أنت داس إيتاي أنت دولو دوليه داي أنت سومال إيتاي إدقار إيسو كوتاقر في لكري وريك تلاس إذا داتك قعمها اللوغو الحراي أذيك كوكا عليو وحان كوش شيقا فرماجو حمر أسيا كل شيء واريو وابري سفر كم إيمان أذيك إيه وحلا مدى حمر لقمر السماوي هدو دور إيمان هدو دور سن إيمانين وحانا كوشيغا و إيمانيا ولا بنان بحيا و إيمانيا ولا بنان بحيا فرماجة إيمانيا بنان بحيا للدياشي وابين هدى إيه وحاوي هدى إيه فرهين أدري سدواي فرماجة صوص عده هلا بنام بحوي هلا بنام بحوي أذي يكوي العقد كسية أو إلا هذا بيلك كوك أو إلا هذا بيلك قات وحن كوف شجع عليه ما كوا كاتد كوا بروفيل كوا صار أرجع شهي حاسك ها قصي لما تينون فما جدوا إمارة هنا لويدي ما يعذق حمر وكيل لقومتيت حمر أسا كاحق وكل شيء فرماجو عدو مرتقو يا حمر فرماجو ما جكت تاسا كوش لعبو لكن إن أدير كو بروفيل كو صار فيسبوك هذا كو صار ما كو أكاد مدة ذكرى أو أن ربنا هيا قصة يقول وح علي وقيل ذا كاكينا قال ذا فرماجة ما هنا يا حمر وبنا بحال الدياسي أو فرماجو اللي قصة هرجوده إن أديرو ما واحد مسير كقبتي أروسكي محل يقول يروي قدر كل عاي إن فرماجو أروسكيسي دت بالو يري الله مرتق هذا محا أنا اللي يقول مرتق هذا واي علي ما مسيره فقري لاك دو مسير كلا ولا داوين كلا ولا يقال لاك وحال سيب درع نين مسير كلا سلو داوي لما يقال إنا لله وإنا إليه راجعون إنا لله وإنا إليه راجعون عليو سبقاضوا هاي عليو فهد ياسين قف وحبر في وأقول له واي سواحد قرأت المهر انت قوي يقال عدوك ما تقالت عليو فهد
مركي إسبارة كوتيل اللي حامل بنا كوتيل إسبارة كوتيل عليه فهد ياسين وحوش غير هاي إذا عد عالمي تي في عالمي أهو مالتا أخبار تأدون كان نمبر وان كأه الجزيرة أيو كأها وري وقل صورها برق أفريقيا مركي الدنبالة بابا القادم وحلقي قذف أنا إسبارة كوتيل وحيلي إسبارة كوتيل على عربيت كأيو دورة متقالة محوة هاي لقى السيحة إيو ياد ميلها أدفسي أد قادريسي أنت على عربيت كوكو بغن عليو وأد قادرتي حساب بلها وكان روتو كوشي و وأكتنا على عربيت كلا بحلو اسكسوا السودان على يري إيو رك بغني كل جران أياكو على مثلنا حافظة أريق الوائنة أريق الوائنة وحلق أد أقول عليه وحان كل شيء قال فرماجو إلا يهد وحق في الشرع وإنه حمر تقايقه لما هاي وكان رده كل شيء لكن هذا الكاغو وحوها ديجتان أدوسي ديجيسي أصحابتك وحيرا ما هذا الثلاث يحاس الشيقيه قلوبك وحيرا أي أحد نكاسة إما دوني برنامج حلقة بقابي وعن كل شيء قفر ما جبالته إما هاي حمر سعب كسو مالي إذا أصو برنامج حا برنامج أسيق اللي قلت تاجير أيه أيا لا عيا حمر كلا عيا أي من أسيق اللي قلت سهر جودو كل عماي علي وهدي قبل قبل الشيقنا لين عيره أيان لا عيره هاتر إمساد قشين قضب فال قشين إمساد قولي إسلامية حيثتان إمساد دل مساكين وحوة قرابسي آل دشير إمساد بيار إسلامية آل حيثتان إمساد دل إسلامية بيروه لأكو دشير عليو إمساد سحامر هاد اللي جوغو آل قولي إسلامية آل كو حيثتان إمساد دل مساكين واللو مؤيانا أي خير كاقو دلين عليو هدي الدم بدل لغو قاضى عليو أليك يا خير كاغا أيان نمبر ون انت دد الشير قوي عاد عدين بير اسلامت عاد عدين رول اسلامت اكود دوسين انت عاد حسوق قيستين انت عاد مساكين عاد ليسين هدي آن هوس اسير دالع عليو لن عيره أيان العيرات هاي محمد عبد الله فرماجنا لين دارو هو مريحان هو مريحان اي عيره واسقانا ددرس هو اسدرو او ديغان كدخيه وي سف عن السوق على لبد قبيله سو واحد قالت ما مركا وحان كو شيغا محمد عبد الله فرماجو عليو اديغا حمر كبي حت اديغا بسوقته لكن محمد عبد الله يقول أو كل شيء يكون يلوابر أي سيدي سيا وعاد مرقاتي عاد كتاي مرقاتي عاد كتاي عافض كل شيء وابر إذا حمر مرتقوا يا فرماج أما وقع أهم كل المذو وقع سيد عاد برتين هبل أنا مكل المذو كأ أنا مكل المذو كأ سيد عاد برتين بتك مساكين تأهلوا مؤيان كأ وقال قريه يردو ذا فريستان وقال باب كو ذا فريستان وقال تريد أن لقى وارديه نقول قال خيرك أن لقى واردي إذين كمبري قال أن لقى واردي إذين دكان كان أنا واردي كو دوايا كذا دوكاينا يرتع أنا واردي كو عليو سيكذي مكان المدوب وقال لماتي حمر وقال لماتي دكو أغلي يستين dadku waa ilbaxeen saakiintii jireerta ahaayo laga gadalayay jalaatada oo aan ka dishaan booskooda soo fariisataan oo aan sida ninkan wax loo gato camal u gadaheyna camal booska soo fariisataan ee dadku idinka kala cararay caliyo shekadaas waa dhammaaday waxaan kuu sheegaa oo aan mar kale kugu soo celiha adiga iyo wax la mid a farmaajo hadduu damco inuu xamri maado لو أبيري ماي من عليك أرتال ثلاثة كوشة
هدو فرمادي ما دبنا بحر دعا وها بنا بحقول قاعد بحام شكورا ها سبعة قرا ثم نكي تذكر حسوقي واتق أنا تيك توك يو هل هل صادق جون يا حسن علي قرر أمرك بيحيي جيدوا استوت حلت إلا أي عمر اسمعني بقول استوت حلت وقصدك ها شعبك يا دولة اللي سكور كرو أي يقول أي يقول كجرة دولة يكشقيها يل إن سار كفر ما جو لو سقيه وحن كل شيء تاسو مد على ما مد عدو ترى ما تذكر وأكسويه تذكره وأكسويه صادق جونا عليو واتقالنا إسقولسك على كميل بس وكيل الإسقول كي أمير نور عدد إسقولي ذي هاد اللي جريس أحمد جوري نيك بس ك عدد حبض كفرة دور يتمان كعرض كدري قاركونا أي برارس هين أو ويل كي وردي هاد وكل تماشاس نيك فلكاس جيستي إلى أمريكا نيك الله هاي صادق جون إنه يهاي مرقاته وقتها إيه مرق dadkii salaac arreen markuu xamar joog u waaye lala orday suud afrika la geeyay asal uu ka sii baxay suud afrika markuu muddo joogay ingiriiska tagay gacan ku dhiglihii caruurtaas laayay ayaa haddana kuwa aad maanta aad leedahay cayr waaye dilay adigu aad kusoon tahay oo kabahooda ku duugay markhaati adigaa ka ah markhaati iyadaa ka ah هذاك ما قرأتي مركا الدين سليمان لقصة عبصودي على اليوم ووحي كلتا هاي يعني المريحان قاد كهيني سجل جلع وامي وامي فرماجوا مواد الصوماليات دلكي سي دلكي سجعل شعب الصومالي جعليه ما انت هدويري هذا واقع مانا انه كما هينو انو الصباح هاي فرماجوا حمل اصول صعوده مؤجين دتك كحرا كورقة حكتي سنة الحج لكن ما لتي نقط إنه فرماجي ماذا حمر وحان كوش يجا شعبك مقدس جوجا بقول كي ببقول إلي دقائق الدولان أو أي بنام بحوين أو فرماجي إي جي أو كاء إنه كرنع الدور كل سوء لوي الدولان صابته أي تاي حكته المقدسة هي المانتا أيا وحيت الشعب كوري مانتا وليين كل أي قرايان فرماجا نورونا فرماجا نورونا حمر باهية كجرتا لعاتي داد قارق عانت أوقشي بابك روكا دلكا معنى درهضة أي مريس مانتا إن لسكود لفاش يبانكت داد لقدلو قبل لقبو كفسي لباتا دا كجرتا حمر الشعب كمقدسة مانتا waxay taagan yihiin ilaahu farmaajo loo mar loo soo celi ciidanka qaranka soomaaliyeed ayaa waxay taagan yihiin ilaahu farmaajo mar loo soo celi taasan ku sheegay cali waxaan ku sheegaa marka kale ku sheegaa cali nabad iyo nolol mar laga saaray in laga saaray oo hal laga saaro aan lidi wixii adigu aad tahay markii aan sheegnay oo aan qirnay لنا أقعد وجه آتها أيام لمد ينول عليو لقى سارة أنا أديرو كوا بروفيل كوا سار ولا رو كوا كوا بيل كوسية العقد بيل كوسية كوا كوا سواء حد قال تمها أنا قال أنت أسأل لك أبن وفر قيمة ما بيجفته ولا أنا كوا جي ولا سو الوهس بس يا إيمان الآن يا ولا سو الوهس iyo baahi baa haysa baahi ay si galalaf inaad ku shinki iyo dugsiga aad barbaartid ma garatay waxa san ku qablo calayo nuux abaabuli karo oo dad abaabuli karo oo barnaabax sameyn karo oo alla ilaahay muxuu ahaay xildhibaano keeni karo oo wax soo dumi karo oo calayo inaadan ahayn adna waa ogsoontahay anagana waa ogsoonahay hal xildhibaan oo aad inta keentay farmaajo codka siiha oo aad keentay cayo hadduu jiro bar soo sheeg wallaahi oo billaahi oo talaah waxaan kuu sheegaynaa inaad xataa naftaada naftii safar xataa naftaada ka batay cayo sabaxa galata baha nabad iyo nololna dadka ahna
وعدد مبدأ عليه مبدأ له وأوقات جون كرا وأقريب كرا ومتق أنا أر ما تقريب كست عمري كرا لكن مبدأ لما ينور بس كل شقية ما هن تقال ما هن ما هن توكس ما هن سواء قلت ما هن إلا يهدا أنا أقول لما ينور دبت تاجرنا هاي وأن تاجر سنة هاي تقالك ما قادرنا هنترك ما قادرنا لكن ما أنت بيلك يقوس ودينا دم جديد أنا أقول أقسم لها سومالنا عاول أشيء لنا إن بيلك قاتل وهكا ما صار يقول عقوس ودينا أقسم لها أول يقول هذا هم النوعي هم النوعي أنت اللي جو كريستنا أنت اللي جو كريستنا أي تهاي كيس إكران تهليل على يوم نجرك نجرك كيس كان نجرك أو ده كلام من الأسر وحنا نسيب دراها على يوم حتى وحى عاد قرص إلى سوق إلى أنا للسعود وحى عاد قرص إلى أنا للسعود هبين كل هو لما كي إمارات كأها حردي جوردن اللي يقول لي عليو بقى ذو حال قصة وقرتي أسكري لما كاس دلي إنه ما قعد يسحب الهب الأها وقدمين كأها وكقرنا وزير تيك توك قدمين كأها وحي كدب انت اللي صوعي قال ورساسة لهله ورنيه هو نمكي أن نعبين واتق أن فهد جالسين إيه تشا كسر بوستي على صوقر تأسو ميشو كجر وعلى ولي أنا ترتري أيها دروحة وحا صوقر تي بايس لسمي وحا صوب أحضي لينك فالكاس جيستي وحلل الجورد نبكا كي جيستو إماراتك اللي إن الحلبان أو فهد ياسين ساحب كيسة إنه الدمين كي هنكاس لابد البوست عليو بقى ذي كجرين ما كان ينسل ما تهده لين لقوش بتاعتها وحا يقفك وسوق رايو ووح قلبي جيس كسوق قاي وحا أنه عن سوق رايو يا وحا أن كو هذا الله ووح أنه قلبي جيس كسوق قاي ما هاني وحا لقوش بتاعتها هدي وحا دين لقوش بتاعتها عليو مالن با وراكو هذا الهل مالن با ورسيدا عاد مالن با ورقو هذا الشيء عياد او هذا الهل بل هذا الساعة قدهد عياد لما بوستو اسخلاف سؤال التعاليو وحيو كنت سلي ساتاس إلي سمسكح ذا دي أقونتا ذا هين او آتاينين لهاقو او الولي هاي ما يحق أسار ما يحق أقر ما يهب الدوسك أسار اي آت سوقر بكاسا وحاد صورة عسينيسا وحاد صورة عسينيسا وحان أتاقى لهاي إنا ويحي جلال نبتك الشيقو أنا وقفنا قال أو سعود أم عيد قال أو سعود علي يا كموك تتكى أو سعود توالي قال يا كموك وأنا قرص على وحان إلهي مهدي سمانتا بلشوين تنبض ينور إلي كبرتين وحا آتاهاي مانتا أي أكسويهين أول إلي كوكو إلي كوكو متقالنا كوكو رياقين وحا أسوق تاسا كوشي قايا تتكى وحان لي هاي أسوق علي توجا أو أرجع هذا يحافظ على الجوجي حمل بلا أنو حد قال استيشك دتك وحن أشي قاعة وأنا بقولك إني أجدان لين حل لود يبي حل لود يبي حل لن لود يبي ودي بك عين قبلك بعد لود يبي باهر ولا علي وكويسة إن أود ويس حتى كل بنانو كو قلم إن دعدت علي وأن كوغو قبلني علي قول لعي سيد وادو أفرت المترة والشعب كماران جد لمرأة ويأمدو لويسو نينكي دامع كقالي إنو عبرتو أو قوستو ونستو جد لمرأة علي وأن قوال أنا أكسون تا أنا أكسون مرقاتيات كتا أنا مرقاتيات كا إنت هسن هذا الكي يكسو كوبا هذي هذا الكي يدود عيو السيب لسده وحياه بعد عضو الأغنى هاي أيام ميسك صوت صار عليه وأنا أرجع كأوجح أنت سنكون فيها وحاكو رول أنا أفارها لما تجنون عاد بناك إلى كمرتد متهد شغبك مرهد محا أرس كل يقول يروى أرس ما دينه يقول بحقيقة ما كنت عادي بحقيقة ما كنت محا سمينهد مبران برهد صاحبه يا ما قبل يا كأخرى البش
dadka looqaateenka cali loo wacaa, laakiin dadka sida shimbirta ahoo duul duula oo meel kasta ku dhacdhaca ee aan go-aanka iyo mabda aan lahayn caliw annagu uma yeerino. Waxaan u yeernaa waa qofkii toosan ee mabdiciisu adag yahay ee aan la leexi karin, weey kuwa anag nala socon kara. Waxaan kuu sheegaynaa caliw, dad adag oo la gada kara ma lihin, cidna gada kartaa caliw ma jirto. Qiimihiina xataa lama goyn karo. Boqolaal jiraa kuwa ilmo adeerta ah ee xamar jooga isoo wacayn aniga. Maxaa kaa maqan? Dhulaan ku sii haynaa. Maxaa kaa maqan? Lacagaan ku sii haynaa. Ka soo tag meesha aad joogtid. Waa nasiib darro inaan dhul sii karina, waayo dhulka aad isiinaysaan waa midaa soo dhacdeen oo ah dhul xaaraan ah. Laakiin aniga gurigii aan ku dhashay oo xalaal ah iyo goofkii aan dhaxalka u helay oo aan awowyaashii ka dhaxlay oo 500 oo boosa iyo xamar iigu yaal. Markaas ilmo adeertaa waxay leeyihiin hase weli dhulaan ku sii hanaaya soo bax. Waa hurdayaan masay biyaan laga sii haaray dhulka iyo safaaradda Mareykanka meel kale oo aada joogtaano idin xalaal lama arkee. Iyaduna waa dhul duulo, safaaradda Ameerikaankana biryaha laga baxaa marka loo baahdo. Markii Mareykan u baahdo safaaradda Ameerikaankana waa laga guuraa caliyo, waa laga guuraa. Waxaan kuu sheegaa marka xoolo xaaraan ah iyo lacag xaaraan ah ka qaadan maayo kuwa aada qaraabada tihiin iyo dhul xaaraan ah. Alxamdulilaahi rabbilcaalamiin, xaaraanan ku dhashay kuna soo koray, kuna guursaday caruurtayda ku dhashay. Haddana aan deganahay ilaahayna waxaan leeyahay anaga magangeliyo xoolo islaameed iyo dhul islaameed iyo hanti xaaraan ah rabbi macbuudka ka magagalle. Intaasa kusoo koobay hadalkayga. Wasalaamu calaykum waraxmat ullaahi wabarakaatu. Dhammaan bahdal nabad iyo nool oo halkan caawa ku jirta qof walba waa inay shargaraysaa barnaamijkan isaga. Qof walba oo halkan ku jira caawa waa inaad shargaraysaan. Waa mahadsantihiin. Wasalaamu calaykum waraxmat ullaahi wabarakaatu. Habeen wacana wanaagsan, hurdo caafimaad.